لېكسىيەمىزنىڭ داۋامى. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2021-يىل 3-ئاينىڭ 20-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ناتو تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنىغا قاتنىشىدۇ. ياۋروپا ئىتتىپاقى بىلەن جۈملىدىن جۇڭگونى ئۆز ئىچىگە ئالغان ئورتاق خىرىسلارغا قانداق تاقابىل تۇرۇشنى مەسلىھەتلىشىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 3-ئاينىڭ 22-كۈنىدىن 25-كۈنىگىچە بېلگىيە برۇسسېل شەھىرىگە بېرىپ، ناتو تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنىغا قاتنىشىدۇ. ياۋروپا ئىتتىپاقى رەھبەرلىرى بىلەن ئۇچرىشىدۇ. بېلگىيە ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى مۇنداق كۆرسەتتى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ياۋروپا ئىتتىپاقى رەھبەرلىرى ھەم شېرىكلىرى بىلەن ياكى ئامېرىكىنىڭ شېرىكلىرى بىلەن ئامېرىكا ۋە ياۋروپا ئىتتىپاقى ئورتاق دۇچ كەلگەن خىرىسلارغا، جۈملىدىن جۇڭگو ۋە رۇسىيەنىڭ خىرىسلىرىغا قانداق تاقابىل تۇرۇشنى مەسلىھەتلىشىدۇ. دۆلەت مەھكىمىسى باياناتچىسى ئىشخانىسى جۈمە كۈنى، يەنى 3-ئاينىڭ 19-كۈنى مۇشۇ خەۋەرنى ئېلان قىلغاندا مۇنداق كۆرسەتتى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 3-ئاينىڭ 23-كۈنىدىن 24-كۈنىگىچە برۇسسېلدا ئۆتكۈزۈلىدىغان ناتو تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنىغا قاتنىشىپ، ناتونىڭ كاتىپى ستولتېنبېرگ ھەمدە ناتوغا ئەزا دۆلەتلەرنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىرى بىلەن كۆرۈشۈپ، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ ھىندى تىنچ ئوكيان ھالقىغان ئىتتىپاقداشلىق، كەچۈرۈڭلار، بۇ يەردە ھىندى ئەمەس، غەربىي تىنچ ئوكيان ھالقىغان ئىتتىپاقداشلىق سىياسىتىنى ۋە ناتو ئارقىلىق ئامېرىكا بىلەن ياۋروپا ئىتتىپاقىنىڭ مۇناسىۋەتلىرىنى روھلاندۇرىدىغان ئىرادىسىنى تەكىتلەيدۇ. دۆلەت ئىشلار كاتىپى بلىنكېن ناتو تاشقى ئىشلار مىنىستىرلىرى بىلەن ناتونىڭ 2030 يىللىق تەشەببۇسىنى مۇھاكىمە قىلىش. ئارىلىقتا پەقەتلا 10 يىل جۇمۇ، ۋەتەنداش، سىز ياشاۋاتقان 10 يىل ئىچىدىكى 10 يىل. 2030-يىللىق تەشەببۇسىنى مۇھاكىمە قىلىش. بۇ تەشەببۇس ئاستىدا ئىتتىپاقداشلار ئارا تەرتىپكە سېلىش لايىھەسى، جۇڭگو ۋە رۇسىيەدىن ئەنسىرەش، كىلىمات ئۆزگىرىشى، ئىنتېرنېت بىخەتەرلىكى، ئارىلاشما تەھدىت، زورىۋاللارغا زەربە بېرىش، ئېنېرگىيە بىخەتەرلىكى پۇرسىتى. ناھايىتى ئېنىقكى، يەر شارى خاراكتېرلىك يۇقۇملۇق ۋىرۇسمۇ بۇنىڭ ئىچىدە ھەمدە بىز ئورتاق دۇچ كەلگەن باشقا خىرىسلار. ياۋروئاسىيا ئىشلىرىغا مەسئۇل ۋاقىتلىق ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى فىلىپ رېكېر ھەپتىنىڭ 5-كۈنى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا يۇقىرىقىدەك كۆرسەتتى، ۋەتەنداش. ئەمدىچۇ، رېكېر مۇخبىرلارغا يەنە مۇنداق كۆرسەتتى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ياۋروپا ئىتتىپاقى رەھبەرلىرى بىلەن كۆرۈشۈپ، جۇڭگوغا قانداق تاقابىل تۇرۇش مەيدانىنى ماسلاشتۇرىدۇ. يەنە بىر ئوقۇۋېتەي، ۋەتەندىشىم. تاتلىق جۈملە ئىكەن ماۋۇ. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، ياق، رېكېر نېمە؟ دۆلەت مەھكىمىسىنىڭ ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى رېكېر مۇخبىرلارغا يەنە مۇنداق كۆرسەتتى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ياۋروپا ئىتتىپاقى رەھبەرلىرى بىلەن ئۇچرىشىپ، جۇڭگوغا قانداق تاقابىل تۇرۇش مەيدانىنى ماسلاشتۇرىدۇ. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن تۇنجى زىيارەتكە چىقىپ، ئاسىيادىكى ئىتتىپاقداشلار ياپونىيە، كورېيەنى زىيارەت قىلغاندىن كېيىن، 3-ئاينىڭ 18-، 19-كۈنلىرى ئالياسكا شتاتىنىڭ ئانچورنى شەھىرىدە دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جەيك سالىۋىن بىلەن بىرلىكتە، جۇڭگونىڭ تاشقى ئىشلارغا مەسئۇل يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى ياڭ جيېچى ۋە تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن سۆھبەت ئۆتكۈزدى. بۇ جۇڭگو ئوتتۇرىسىدا تۇنجى قېتىم ئۆتكۈزۈلگەن سۆھبەت ۋە تۇنجى قېتىم ئۇچرىشىش بولۇپ باھالاندى، ۋەتەنداش.